سارے ݙینہہ اللہ دے، جمعہ وی اللہ دا بݨایا ہویا ہے، ہفتہ، اتوار، پیر، منگل، بدھ، جمعرات، جمعہ، اے سارے ݙینہہ کیندے ہن؟ اللہ دے ݙینہہ مسلمانو۔ لیکن اللہ جیڑھا ݙینہہ جمعے والا ہے، کوں شان عطا فرمایا ہے۔ حضور فرمیندن، الجمعۃ عیدا للمسلمین۔ جمعہ مسلماناں واسطے عید دا ݙینہہ ہے۔ پتہ لڳا سارے ݙینہہ ݙینہہ ہووݨ اچ برابر ہن، لیکن عزت، عظمت، شان دے اندر ہر ݙینہہ دا اپݨا مقام ہے۔ جمعے دا شان ایں ڳالھوں زیادہ ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ جمعہ دے ݙینہہ مسلمان جیڑھے ویلے جمعے والے ݙینہہ آ تے نماز پڑھسن، میں اللہ عید دا ݙینہہ بݨا تے جمعہ پڑھݨ والے بندیاں دے گناہاں کوں معاف فرما چھوڑیساں۔ جیڑھے ویلے واپس گھر ویسن تے عید بݨا تے گھر لڳے ویسن۔ عید دا معنی ایہو ہے۔ عید ایں واسطے آکھیا ویندے عید کوں کہ اللہ کریم عید دے ݙینہہ کوں بندے دے گناہ معاف فرما ݙیندے۔ تے جمعے والے ݙینہہ وی جتنے مسلمان جمعہ دی نماز پڑھݨ واسطے آندن، مسلمانو، حدیثاں دے وچ آئے کہ جیویں اذان تھیندی ہے، اللہ دے فرشتے اپݨے کتاباں دے دفتر چا تے مسجد دے بوہے دے اتے آ تے ٻہہ ویندن۔ خطبہ تے اذان تھیوݨ توں پہلے پہلے اللہ دے فرشتے، مسلمانو، ہر آوݨ والے بندے دا ناں لکھدن کہ فلاݨا حاجی صاحب، فلاݨا چوہدری، فلاݨا مولوی، ساݙا ہی ناں آندے وچ۔ اے ڳل تے کوئی نہ۔ جیڑھا جیڑھا بندہ ہے، اذان تے خطبہ جیڑھا، ݙوجھی اذان کنوں پہلے پہلے اللہ دے فرشتے اپݨے کتاباں وچ ناں لکھدن۔ اللہ فرمیندے، جتنے بندے آ ڳئے، فرشتیو، گواہ تھی ونڄو، جمعہ کوں میں عید دا ݙینہہ بݨایا ہے، جیڑھا جیڑھا جمعہ پڑھݨ واسطے آیا ہے، میں اللہ پچھلے جمعے کنوں اڄ والے جمعے تک درمیان وچ جتنے گناہ ہن، میں اللہ جمعے دی برکت نال معاف فرما ݙتے۔ ہݨ پتہ لڳا، ہر ݙینہہ برابر نہیں۔ سمجھ آئے مسئلہ؟ ہر ݙینہہ برابر نہیں۔ ایں واسطے اللہ کریم نے موسیٰ علیہ السلام کوں فرمایا، اے موسیٰ علیہ السلام، وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَىٰ بِآيَاتِنَا، اساں موسیٰ علیہ السلام کوں معجزات ݙے تے بھیجا۔ میرا کلیم، جیڑھے میرے بندے میں اللہ کوں بھل ڳئے، انہاں کوں ایویں کر میرا کلیم، میرے ݙتے معجزات ݙکھیندا، جیڑھا تیݙے معجزات کوں ݙیکھسی میرا کلیم، حقیقت وچ میں اللہ دی ذات کوں من گھنسی۔ کیا معجزات ݙکھایا موسیٰ علیہ السلام؟ او تفصیل میں نہیں بیان کر سکدا کیونکہ وقت تھوڑا ہے، توجہ ہے نا؟ میں ہک ݙو مثالاں ݙینا، توجہ کرو۔ مسلمانو توجہ فرماؤ، پہلی مثال اللہ دا قرآن پیا بیان کریندے کہ موسیٰ علیہ السلام جیڑھے ویلے قوم واسطے اللہ کنوں پاݨی منگیا، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، موسیٰ علیہ السلام نے اللہ کنوں اپݨی قوم واسطے پاݨی منگیا۔ اللہ کریم دے نبی جیڑھے ویلے پاݨی منگے، اللہ فرمایا، میرا پیغمبر کلیم اللہ ایویں کر، اضرب بعصاک الحجر، پتھر دے اتے اپݨا سوٹا مار۔ موسیٰ علیہ السلام جیڑھے ویلے پتھر دے اتے سوٹا مارے، قرآن بیان کریندے، انفجرت منه اثنتا عشرة عینا۔ ہک دفعہ کلیم اللہ اپݨا سوٹا پتھر دے اتے ماریا تے اللہ 12 چشمے پاݨی دے جاری فرما ݙتے۔ اے ہک معجزہ۔ ݙوجھا معجزہ، قرآن والے معجزات بیان پئے کریندے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام جناب والا آپ دے سوٹے دے اندر ہک کمال ہئی جیڑھا ہتھ وچ پکڑیندے ہن۔ روایت وچ آئے کہ جیڑھے ویلے جھکی جا ونڄے ہا، سوٹا خود بخود وݙا تھی ونڄے ہا، اچی جا ونڄے ہا، سوٹی چھوٹی تھی ونڄے ہا۔ موسیٰ علیہ السلام کلھے ہوون ہا، اے مفسرین اپݨے تفسیراں وچ لکھے کہ او سوٹا موسیٰ علیہ السلام نال ڳالھیں کریندا۔ کمالات ہن جیڑھے اللہ عطا فرمائے۔ ول جناب والا، اے وی بیان تھئے کہ موسیٰ علیہ السلام اپݨے ہتھ والے سوٹے کوں جیڑھے ویلے، اللہ اکبر، جیڑھے ویلے جادوگر موسیٰ علیہ السلام دے مقابلے چ آئے، یعنی وی قرآن بیان کیتا ہے۔ جیڑھے ویلے جادوگر مقابلے چ آئے، فرعون سݙے نے مقابلے چ، پورے ملک چوں وݙے وݙے چوٹی دے جادوگر، آؤ بابا مقابلہ کرݨا ہے۔ جادوگر اپݨے سوٹیاں سٹیاں، رسیاں، رسیاں۔ قرآن بیان کریندے، جیڑھے ویلے جادوگراں اپݨیاں رسیاں سٹیاں، جتنیاں رسیاں جادوگراں سٹیاں، قرآن بیان کریندے، جادوگراں دیاں رسیاں جیڑھیاں ہن، او نانگ بݨ ڳئے، سپ بݨ ڳئے۔ مسلمانوں توجہ کرو، اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے ݙٹھا کہ سارے پاسوں سپ جیڑھے ہن، دوڑدے پئے ہن۔ ہݨ موسیٰ علیہ السلام جیڑھے ہن، آپ کوں تھوڑا خوف محسوس تھیا۔ اللہ پاک نے فرمایا، میرا کلیم ݙر نہ۔ اللہ آرڈر فرمایا، میرا کلیم توں اپݨے ہتھ والی سوٹی کوں سٹ چا۔ موسیٰ علیہ السلام جیڑھے ویلے اپݨی سوٹی کوں سٹیا، مسلمانوں، اے وی نانگ بݨ ڳئی، سپ بݨ ڳئی۔ قرآن خود بیان کریندے کہ جیڑھا سپ موسیٰ علیہ السلام دا بݨیا، آپ جیڑھے ویلے سٹیا تے سارے جادوگراں دے بݨے ہوئے جیڑھے سپ ہن، اے موسیٰ علیہ السلام دا بݨیا ہویا سپ سارے سپاں کوں کھا ڳیا۔ اے قرآن وچ موجود ہے۔ پتہ لڳا جناب والا، اللہ جو موسیٰ علیہ السلام کوں قوم در بھیڄا۔ اللہ فرمایا، میرا کلیم، میں معجزات عطا فرمائے نے۔ جادوگر اپݨے رسے سٹے، سپ بݨے، موسیٰ علیہ السلام نے وی مقابلے سٹیا، ساریاں کوں کھا ڳیا۔ تے ہݨ تیز سپ ہا جیڑھا ساریاں کوں کھا ڳیا۔ موسیٰ کلیم اللہ ہݨ تھوڑے ݙر تے کھڑے۔ ول قرآن بیان کریندے، رب العالمین نے فرمایا، میرا پیغمبر موسیٰ علیہ السلام، تیکوں ݙرݨ دی لوڑ کوئی نہیں، ہتھ لا ایکوں۔ روایت دے وچ ہے، موسیٰ علیہ السلام جیویں اوکوں ہتھ لایا، جیویں پہلے سوٹا ہا، اونویں بݨ ڳیا واپس۔ اے کمال اللہ ݙے تے بھیڄا۔ اللہ پاک فرمایا، موسیٰ علیہ السلام، میرے ݙتے معجزات میرے بندیاں کوں ݙکھیندا، میں اللہ کنوں جیڑھے بھلے ودن انہاں کوں میں اللہ دے رستے دے اُتے لیندا، ظلمت کنوں کڈھ تے انہاں کوں نور وچ داخل فرمیندا۔ توجہ فرماؤ جناب والا، ول موسیٰ علیہ السلام دی آیت دا میں عرض پیا کرینداں، وذکرہم بایام اللہ، میرا کلیم، میں اللہ دے ݙینہہ انہاں کوں یاد کرا۔ ایام اللہ، جمعہ، ہفتہ، اتوار، پیر، سارے ݙینہہ اللہ دے۔ لیکن اللہ فرمایا، میݙے ݙینہہ یاد کرا۔ اور مفسرین لکھدن تفسیر نسفی دے اندر کہ موسیٰ علیہ السلام کوں اللہ فرمایا، بایام اللہ، میں اللہ دے ݙینہہ یاد کرا۔ ایں توں مراد کیا ہے؟ آہدن بایام الانعام۔ موسیٰ علیہ السلام کوں اللہ فرمایا، میرا کلیم، او ݙینہہ میرے بندیاں کوں یاد کرا، جنہاں ݙینہاں دے وچ میں اللہ قوماں دے اُتے انعام فرمایا ہا۔ کیڑھا کیڑھا انعام؟ میں انہاں چوں ترائے جیڑھے مفسرین نے لکھن تفسیر نسفی دے اندر، انہاں دے وچ پہلا انعام فرمایا، وفلق لهم البحر۔ فرمایا، اللہ انہاں دے واسطے دریا جیڑھا ہے، اوندے رستے بݨائے ہن۔ فرعون پچھوں آ تے موسیٰ علیہ السلام اڳوں ہن۔ تے دریا اچ جیڑھے ڳئے، اللہ پاک نے، مفسرین لکھے، اللہ پاک نے دریا دے اندر جیڑھا جناب والا 12 رستے بݨا ݙتے۔ موسیٰ علیہ السلام جیویں ڳئے نا، 12 رستے بݨائے، پاݨی دا دیواراں روکیاں، ہر قبیلہ اپݨے اپݨے رستے چوں لنگھدا پیا۔ میں کیونکہ وقت تھوڑا ہے، ورنہ میں عرض کرینداں جناب والا، جیڑھے پاݨی دا دیواراں بݨ ڳیاں، اور پروں والے آکھن پتہ نہیں یار، او مر ڳئے، جیندے ہن، ٻئے بندے پرلی جا توں جیڑھے لنگھدے پئن، کوئی پتہ نہیں۔ پرلے، پرلے، پرلے 12 رستے جو ہن۔ تفسیراں اچ آئے کہ جیڑھے ہر کہیں دے دل اچ ݙر ہا نا، پتہ نہیں یار پرلے جیندے ہن، مر ڳئے۔ اللہ پاک نے جناب والا جیڑھا پاݨی رکیا ہویا، دیوار بݨیا ہویا، اللہ نے او پاݨی دے اندر روشن دان بݨا ݙتے۔ فرمایا، میرے بندے، پریشان نہ تھیوو، ہک ٻئے کوں ݙیدھے وی ونڄو تے خیر نال دریا کوں وی پار کریندے ونڄو۔ رب دے کمال ہن کہ کوئی نہ بابا؟ توجہ کرو جناب والا، موسیٰ علیہ السلام دریا اچ پار لنگھے، پچھوں فرعون۔ واقعہ سݨاوݨا مقصود نہیں، چونکہ وقت نہیں۔ فرعون پچھوں آیا، روکݨ لڳا۔ اللہ پاک نے جبریل کوں فرمایا، جبریل! جی بے نیاز اللہ۔ فرمایا، اڄ فرعون پچھاں پیا مڑدے۔ اللہ آرڈر، فرمایا، ایویں کر، اپݨی گھوڑی کوں لا اڳوں۔ جیڑھلے ݙیکھسی فرعون دا گھوڑا، او ای رلے وچ داخل تھیسی دریا اچ۔ اڄ انہاں کوں بچاوݨا نہیں، اڄ انہاں کوں غرق کرݨا ہے۔ ڄل۔ جناب والا، میں عرض پیا کرنا، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام تے آپ دی قوم ٻاہر تھی ڳئی دریا اچ پار۔ فرعون جیویں اندر آیا تے اوندی قوم ہی آئی۔ اللہ بیان فرمیندے، اغرقنا آل فرعون۔ اللہ فرعون تے اوندی قوم کوں دریا دے اندر غرق کیتا۔ ہݨ اللہ نے موسیٰ علیہ السلام کوں فرمایا، میرا کلیم، میرے بندیاں کوں میرے ݙینہہ یاد کرا، او ݙینہہ یاد کرا جنہاں ݙینہاں دے اندر میں اللہ اپݨے بندیاں دے اتے انعام کیتے۔ ذرا اوں ݙینہہ کوں یاد کرن جݙاں میں موسیٰ علیہ السلام تے انہاں دے نال جتنے ہن، انہاں کوں دریا اچ پار گزاریا ہا اتے فرعون تے اوندی قوم کوں دریا اچ غرق کیتا ہا۔ پہلا انعام۔ ݙوجھا انعام کیا؟ فرمایا، ݙوجھا انعام یاد کرا کہ جیڑھے ویلے میں اللہ کنوں منگیا نے، اے اللہ، ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا وآیۃ منک۔ اے اللہ، آسماناں توں پکے ہوئے کھاݨے نازل فرما۔ سبحان اللہ آکھو جے تھکاوٹ نہ ہووے۔ پکے ہوئے کھاݨے عطا فرما۔ جناب والا، ایں آیت دی تفسیر دے اندر آیا ہے کہ اللہ سویرے شام پکے ہوئے کھاݨے ایں قوم کوں عطا فرمیندا ہا، جیڑھے آسمان توں آندے ہن۔ علیکم المن والسلویٰ۔ تفصیل وی آئی ہے کہ اللہ مٹھے تے لوݨیاں چیزاں، مچھیاں تے حلوے اللہ پکوا تے آسمان توں زمین تے بھیجیندا ہا۔ اللہ کہیں ویلے موقع ملسی ولی دی تفصیل ݙسیساں، لیکن اتنا اڄ عرض کیتا ہے، اے اللہ، پکیا ہویا کھاݨا ساکوں عطا فرما۔ جیڑھے ݙینہہ توں اللہ ساکوں کھاݨا ݙیسیں، اوں ݙینہہ کوں اساں کیا آکھسوں؟ عیدا لأولنا وآخرنا۔ اے اللہ، جیڑھے ݙینہہ توں ساکوں کھاݨے کھویسیں نا آسمان توں پکے ہوئے، او ݙینہہ ساݙے اڳلیاں واسطے عید بݨ ویسی تے پچھلیاں واسطے وی عید بݨ ویسی۔ پتہ لڳا، انعام والے ݙینہہ جیڑھے، انعام والے ݙینہہ، اللہ فرمایا، میرے بندیاں کوں یاد کرا۔ ݙوجھا انعام، ہک دریا اچ پار گزارنا تے ݙوجھا آسمان توں پکے ہوئے کھاݨے بھجواوݨا۔ اے انعام۔ تریجھا، فرمایا رب العالمین نے، جیڑھے ݙینہہ اے عذاب آوݨ والا ہا، میرا پیغمبر موسیٰ علیہ السلام انہاں کوں یاد کرا، انزلنا علیکم الغمام، فرمایا میں انہاں دے اتے بدلاں دا سایہ کر ݙتا ہا۔ اے یاد کرا۔ مختصر جناب والا، ٹائم پورا تھیندا پیا، میں ایندے اتے اپݨی ڳالھ جیڑھی ہے سمجھاوݨا چاہنا۔ اللہ فرمایا، معجزات وی ݙکھا میرا کلیم، اتے قوم کوں میں اللہ دے انعام وی یاد کرا، تاکہ اے کفر کوں چھوڑ تے اسلام وچ آ ونڄن، میری نافرمانی کوں چھوڑ تے فرمانبرداری دے وچ آ ونڄن۔ جیکوں جیکوں سمجھ آئی، آکھے جو سبحان اللہ۔ اے یاد رکھو، تقریر دا مقصد اے نہیں جو مولوی زور لائی ونڄے تے پچھلی قوم ہے پرسکون، کوئی تکلیف نہیں، پریشانی نہیں، غور نہیں، فکر نہیں، سمجھ نہیں۔ کوئی مولوی دا کم ہے جو میرے نے ادھا گھنٹہ تقریر کر، بس جان چھٹی۔ اے مقصد نہیں۔ وعظ دا مقصد ہے کہ بندیاں کوں اللہ دی ذات دا انعام دا پتہ لڳ ونڄے کہ اللہ کیا چاہندا ہے۔ توجہ ہے نا؟ پتہ لڳا اللہ اے چاہندا ہے کہ میں جیڑھے اپݨے بندیاں کوں صحت عطا فرمائی ہے، میں جیڑھے اپݨے بندیاں کوں دولت عطا فرمائی ہے، میں اپݨے بندیاں کوں جیڑھے بیوی بچے تے زمیناں عطا فرمائے۔ اللہ فرمیندے، میرے بندے، میں اللہ دے انعام کوں یاد کرو تے میں اللہ دی فرمانبرداری کرو۔ اے مقصد ہے۔ ہݨ توجہ فرماؤ جناب والا، غوث اعظم، یارہویں والا پیر، ہیں؟ حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، آپ کوں اللہ نے حضور دی امت دا وݙا ولی بݨایا ہے۔ غوث اعظم۔ تے آپ دا مقام کیا ہے؟ میں ہک ݙو ڳالھیں صرف تہاکوں سمجھاوݨ واسطے عرض کرے، ایویں ہک ہک جملے۔ پہلا جملہ سماعت فرماؤ، اللہ آپ کوں ایہو سواں جناب والا مرتبہ تے مقام عطا فرمایا ہا کہ روایت دے وچ ہے، بغیر سپیکر دے 70، 70 ہزار بندہ آپ دے وعظ دے وچ آوے ہا، تے جیویں پہلا بندہ سݨدا ہا، او آخری بندے تک آپ دی آواز اونویں ویندی ہئی جیویں اڳلے تک۔ ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ، اللہ آپ کوں، غوث اعظم پاک کوں، یارہویں والے پیر کوں اے مقام عطا فرمایا ہا کہ آپ، اے مشہور واقعہ ہے کہ آپ مردیاں کوں زندہ کریندے ہن۔ کیا کریندے ہن؟ مردیاں کوں زندہ کریندے ہن۔ ہک عیسائی آیا، آخری ڳالھ آئی تھی، کیونکہ وقت اتنا ہا، آخری ڳالھ پیا عرض کرے، توجہ نال سݨو۔ موسیٰ علیہ السلام دے دور دا ہک بندہ یہودی، او آیا، آکھݨ لڳا، میرے نبی دا شان زیادہ ہے۔ آکھا، بھئی، اوندا کیا شان ہے؟ عیسیٰ علیہ السلام دا۔ آکھا، کیوں زیادہ ہے؟ آکھݨ لڳا، عیسیٰ علیہ السلام دا شان ایں ڳالھوں زیادہ ہا جو ݙیکھ، ساݙے نبی دا شان ہے کہ أبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ آکھݨ لڳا، کوڑھ والے کوں شفا ݙیندے عیسیٰ علیہ السلام۔ أبرئ الأكمه والأبرص، اندھیاں کوں اکھیں ݙیندے، برص والے کوں شفا ݙیندے، اتے مردیاں کوں زندہ فرما ݙیندے۔ اے عیسیٰ علیہ السلام دا مقام۔ حضور غوث اعظم یارہویں والے پیر، آپ نے جیڑھے ویلے اوندا اے جملہ سݨیا، آپ فرمایا، اوئے حیا کر، ایں ڳالھ دے اتے اگر توں آہدیں کہ ساݙے نبی عیسیٰ علیہ السلام دا شان زیادہ ہے۔ آپ فرمایا، آ میرے رلے ڄل، ڄل، پراݨی توں پراݨی قبر دا انتخاب کر، اگر ہیں ڳالھوں شان زیادہ ہے، اگر اے تاں عیسیٰ علیہ السلام مردے زندہ کریندے ہن، میں محمد عربی دا غلام تھی تے وی مردے کوں زندہ کر سڳدا۔ ڄل، ڄل قبرستان، پراݨی قبر جوان ڳولی عیسائی۔ پراݨی توں پراݨی قبر جناب والا جوان ڳولی۔ ونڄ تے آکھݨ لڳا، اے عبدالقادر جیلانی، یارہویں والے پیرا، اگر کر سڳدیں تاں کر تے ݙکھا۔ ہیں؟ آپ فرمایا، ݙس، عیسیٰ علیہ السلام جیڑھے مردے کوں زندہ کریندے ہن، کیا آہدے ہن؟ قرآن آکھے خود۔ آپ فرمیندے ہن، وأحيي الموتى بإذن الله۔ عیسائی آکھݨ لڳا، آہدے ہن عیسیٰ علیہ السلام، اللہ دی مرضی دے نال زندہ تھی ونڄ۔ کیا آہدے ہن؟ ٻولو۔ اللہ دی مرضی نال زندہ تھی۔ عیسائی پیا آہدے تے قرآن ایہو بیان کیتے۔ 11ویں والے پیر جناب والا غوث اعظم پاک آپ نے پراݨی قبر دے اُتے کھڑے تھی تے آپ نے فرمایا، اے میت قبر والیا، قم بإذنی۔ آپ نے فرمایا، میݙے حکم دے نال زندہ تھی، کھڑا تھی ونڄ۔ اللہ دا ناں، میݙے حکم نال کھڑا۔ ہݨ جیکوں جیکوں سمجھ نہیں آئی، او اپݨی جا، میں سمجھینا تے جیکوں آ ڳئی ہے، سبحان اللہ، اچی چا۔ سمجھاوݨا ہی میݙا کم ہے نا، میں جیڑھی ڳالھ کراں۔ آپ نے فرمایا، قم بإذنی، اے مرݨ والیا، اڄ تیری قبر دے اُتے عبدالقادر جیلانی آیا کھڑے، اٹھی میݙے حکم نال اٹھی کھڑا تھی ونڄ، قبر وچوں ٻاہر آ۔ او ول میراثی آ، میراثی بانسری وڄیندا ہویا تے قبر وچوں ٻاہر نکل۔ ہݨ اتھائیں مسئلہ پہلے سمجھائی ونڄاں، کئی بندے دے ذہن چکرا ہوئے، اوئے ہوئے مولویاں کولوں اللہ۔ کیوں بابا؟ ایں ڳالھوں جو آہدے، قم بإذنی، میݙے حکم نال اٹھی زندہ تھی۔ توجہ کرو جناب والا، اے آپت توں تے میں فرق گھتی ودے ہیں، اللہ جنہاں کوں شان عطا فرمائے۔ توجہ نال ہک جملہ قرآن وچ ݙساں جناب والا، پہلا قرآن کوں سمجھو۔ اللہ مالک تھی تے اللہ نے کیا فرمائے؟ حضور نے جیڑھے ویلے حضرت عثمان غنی دی بیعت کیتی ہئی، مکے ڳئے نا، اے شور تھی ڳیا کہ عثمان غنی کوں معاذ اللہ شہید کر ݙتا ڳئے۔ حضور نے ہتھ رکھیا تلوں، اتوں صحابہ، اتوں حضور نے اپݨا ہتھ رکھیا۔ توجہ ہے، اے قرآن دا 26 سپارہ۔ رب العالمین نے فرمایا، إن الذين يبايعونك إنما يبايعون الله۔ فرمایا، میرا محمد، جیڑھے تیݙے ہتھ دے اُتے بیعت پئے کریندے ہن، او تہاݙے ہتھ تے بیعت نہ کریندے پئے ہن، بلکہ اللہ دی ذات نال بیعت پئے کریندے ہن۔ قرآن آکھے، ید اللہ فوق ایدیہم۔ فرمایا، جیڑھا اتوں ہتھ رکھے نا میرا محمد، اے ہتھ اللہ دا ہتھ ہے۔ ڈھلی ڈھلی آئی تھی، جیکوں سمجھ آ ڳئی، اچی آکھو سبحان اللہ، توجہ نال۔ اللہ دا ہتھ ہے، حضور ہتھ اتوں رکھے ٻیٹھن۔ میں پچھدا، اللہ دا ہتھ ہے؟ مولوی صاحب کن پچھو۔ اللہ ہتھ کنوں پاک ہے۔ لیکن جناب والا، اے قرآن اچ آئے، منݨا پوسی۔ اللہ حضور دے ہتھاں کوں آکھے جو اے جیڑھے مصطفیٰ دے ہتھ ہن، اے میں خدا دے ہتھ ہن۔ اے اللہ آکھے۔ میں ہک ڳالھ قرآن اچ، حدیث عرض کر ݙیواں مختصر۔ بخاری شریف دی حدیث مشہور کہ رب العالمین نے فرمایا، یہ بھی حدیث قدسی ہے، رب العالمین نے فرمایا، میرا محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما ݙیو، جیڑھا بندہ عبادت دی کثرت کریندے، اللہ فرمیندے، میں اوں بندے دے اکھ میں اللہ بݨ وینا، اوں بندے دے ہتھ میں اللہ بݨ وینا، اوں بندے دے پیر میں اللہ بݨ وینا۔ بندے دے کن میں اللہ بݨ وینا۔ ہیں؟ اے چار ڳالھیں حدیث وچ ہن۔ بندہ جیڑھا عبادت کریندے، اے نبیاں دی ڳالھ نہیں، جاڳدے پئے کوئی نہ، نبی نہیں۔ جیڑھا وی بندہ مسلمان، اللہ دے نبی فرمیندن، اللہ فرمیندے، جیڑھا وی میرا بندہ مسلمان عبادت زیادہ کرے، اللہ فرمیندے، اوندی اکھ میں اللہ بݨ وینا، اوندے ہتھ میں اللہ بݨ وینا، اوندے کن میں اللہ بݨ وینا، اوندے پیر میں اللہ بݨ وینا۔ فرمایا، اکھ میرے بندے دی ہوندی ہے، ݙیہدا میݙی اکھ دے نال، طاقت دے نال ہے۔ ہتھ میرے بندے دے ہوندن، پکڑیندا میں اللہ دی طاقت دے نال ہے۔ کن میرے بندے دے ہوندن، سݨدا میں اللہ دی طاقت دے نال ہے۔ میں انشاءاللہ زندگی رہی نا، تے اللہ کرے یاد رہوے، ول اڳلے جمعے دے اُتے اتھوں شروع کریسوں اڳاں، ہیں؟ کیونکہ اڄ وقت تھی ڳیا، اللہ پاک قبول فرماوے، ذریعہ نجات بݨاوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔